السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ آسے کہ وسیم بھائی ساݙے نال موجود ہن، اے ماشاءاللہ انہیں کولوں پچھدے ہیں کہ انہیں دی ڈرل تھیندی ودی ہے۔ تے ماشاءاللہ وسیم بھائی، تساں ساݙے ویورز کوں ݙسیسو کہ ایں دفعہ تساں کتنا رقبہ کاشت کریندے پئے ہو سئیں؟ 5 ایکڑ کاشت کریندے ہیں۔ تساں ساکوں اے ݙساؤ کہ تساں کتنے عرصے توں کاشتکاری the system شروع کیتا ہویا ہے؟ اساں شروع توں کاشت کریندے ہیں، کیونکہ ابو وی کاشت کریندے رہ ڳئے، کیونکہ او وی کسان ہن، تے اساں وی ہݨ انہیں دے نقش قدم تے چلدے ہوئے اپݨی زمین ہے 5 ایکڑ، او کاشت کریندے رہ ڳئے۔ ماشاءاللہ، تساں ساکوں ویورز کوں اے ݙساؤ کہ ڈگی بور تہاݙا پیٹر انجن وغیرہ اپݨا ہے سئیں؟ جی جی، بالکل اپݨا۔ ماشاءاللہ، تساں اے ݙساؤ کہ اتھاں کر نہری پاݨی بالکل کائنی، تقریباً 10 توں 12 سال توں نہری پاݨی میسر کائنی۔ بالکل۔ تے ڈیزل وی مہنگا ہے، تہاݙا سسٹم کیویں چل ویندے سئیں؟ کیا آکھݨا چاہسو ایں بارے؟ مہنگائی ٻہوں ہے، ڈیزل مہنگا تھی ڳئے، عمران خان کوں کنٹرول کرݨا چاہیدا ہے۔ تے عمران خان صاحب کوں ریکویسٹ ہے، مہنگائی کوں کنٹرول کیتا ونڄے۔ عمران خان کوں چاہیدے پٹرول ڈیزل دی قیمتیں کوں گھٹاون، کیونکہ مہنگائی ٻہوں زیادہ ہے، باقی چیزاں وی ٻہوں زیادہ ہن۔ مہربانی کیتی ونڄے، پٹرول ڈیزل دی قیمت گھٹائی ونڄے۔ بھائی جان، ساݙے ویورز کوں ݙساؤ کہ تساں ایں دفعہ بیج کیڑھا استعمال کریندے پیو؟ اساں بیج اچھے والا استعمال کریندے پیوں۔ اچھا، تساں اے ݙساؤ کہ کھاد تہاکوں سستی ملدی پئی ہے یا مہنگی ملدی پئی ہے؟ کھاد دے بارے تساں کیا آکھسو؟ مہنگی ملدی پئی ہے، کیونکہ سبسڈی والا جیڑھا 1000 روپے ہے نا، جی۔ او کسانیں تک کینی پہنچدا پیا۔ جی۔ تے عمران خان کوں چاہیدے کہ سبسڈی والا جیڑھا 1000، او اتھاؤں کر کمی کر ݙیون تاکہ 7000 دی بوری اتھاں ہی مل ونڄے۔ اتھاں کر 8000 دی بوری ملدی پئی ہے، او بلیک تے ملدی پئی ہے۔ کرپٹ مافیا جیڑھے نا، او اڳوں لکائی ٻیٹھن، مہنگا کر تے وچیندے ٻیٹھن۔ تے ویور، تساں ݙیکھ سڳدے ہو، میرے نال بالکل ہک موجود ہن، نویں ہک کسان ہن، جناب خالد بھائی۔ ساݙے ویورز کوں ݙساؤ کہ تساں کتنی رقبہ کاشت کریندے پئے بھائی جان؟ 10 وگھے رقبہ۔ ماشاءاللہ، تساں سونا کتنے دی ملدی پئی ہے، سونا یوریا سئیں؟ سونا یوریا 2100 روپے دی ہے۔ اچھا، ݙوجھیاں کھاداں کتنے تے ملن سئیں؟ نائٹرو 5000 روپے دی ہے، ڈی اے پی 8000 روپے دی ہے۔ ٻہوں حالات اوکھے ہن، حالات مہنگے دے حالات نال اوکھے تھی تے رہندے پیوں۔ ادھار تے چیندے کھڑوں، کوئی نقد وی، ٻہوں مشکل نال رہندے پیوں گندم۔ تساں اے ݙساؤ کہ مہنگائی دے حوالے نال عمران خان کوں کیا آکھسو، بھئی سبسڈی کسان کوں ݙیوݨی چاہیدی ہے یا کیا آکھݨا چاہسو؟ سبسڈی ݙیوݨی چاہیدی ہے کسان کوں۔ تے بھائی جان، جیویں کہ تساں آہدے پئے ہو کہ مہنگائی ٻہوں زیادہ ہے اور ڈیزل، پٹرول وغیرہ وی مہنگا تھی ڳئے، کیا تساں اپݨا رقبے دی جیڑھی آبپاشی ہے، او کیویں کریندے ہو؟ پاݨی کیویں لیندے وے تساں؟ پاݨی بور پیٹر چلیندوں، بور نال تھوڑے پاݨی ہن۔ اچھا جی۔ گندم اوکھی تھیندی ہے، نہر دا پاݨی کائنی، 10 سال توں نہر بند ہے۔ تساں نہر دے بارے حکومت کوں کیا آکھسو؟ نہر ساݙی چلائی ونڄے، اتے چوری پاݨی تھیندے، پاݨی سارا ٹوک گھندن، پاݨی تلے آندا کائنی، کوڑے پاݨی، نہر ساݙی بند ہے۔ ویور، جیویں کہ تساں ݙیکھ سڳدے ہو کہ بھائی جان آہدے پن بھئی کوڑے پاݨی ہن، پیوݨ دا پاݨی کائنی اور نہریں دا پاݨی بالکل موجود کائنی۔ تقریباً ہک 10 سال توں نہری پاݨی ساکوں میسر کائنی۔ تے پچھلے جیڑھے ہیڈ دے کاشتکار ہن، او ایں پاݨی کوں روک گھندن۔ اساں بھائی جان دی شکریہ ادا کریسوں۔ بھائی جان، تہاݙی بہت مہربانی ہے، ساݙے چینل تے آئے وے اور ساکوں تساں معلومات ݙتے وے۔ تہاݙی مہربانی ہے، ساݙے مسائل سݨے وے، ساݙے مسائل اتے تے پہنچے ونڄن۔ انشاءاللہ اساں بھائی جان ضرور کوشش کریسوں کہ تہاݙے مسائل انشاءاللہ حکومت تک پہنچیسوں۔ بہت مہربانی بھائی جان۔ ویور، ساݙے نال موجود ہن، ہک ٻئے کسان آ ڳئے ہن، جناب خلیل خان بڈانی صاحب۔ اساں انہیں کولوں پچھسوں کہ ہنیں دا کتنی رقبہ ہے تے اے ہنیں دا رقبہ سنڄ کیوں پئے تھیا جناب؟ ادا 2 ایکڑ رقبہ ہے۔ اچھا جی۔ پاݨی دے بارے پئے تھیا، ٻیا کجھ کائنی، 10واں سال ہے پاݨی کائنی۔ نہری پاݨی کائنی آندا؟ بالکل نہری پاݨی کائنی، پیوݨ توں تنگ ہوں، مال وی تنگ ہے۔ ویور، جیویں کہ تساں سݨدے پئے ہو کہ ساݙے بھائی آہدے پئن پئے مال دا پاݨی پیوݨ دا کائنی، ساݙا کائنی، مال دا کائنی، رقبے کیں رہوں، رہ کیا نہیں تھیاں۔ اے ویور، جیویں کہ تساں سݨ سڳدے ہو، اے ݙسیندے پئن کہ نہری پاݨی 10 سال توں اتھاں کر کائنی آندا پیا، حالانکہ دریائے سندھ دا ہک مرکزی اور تل ہیں کوں آکھیا ویندے، ہیں علاقے کوں، فتح پور جنوبی تحصیل علی پور کوں۔ تے تساں ݙساؤ کہ پیوݨ دا پاݨی کیویں ہے اتھاں کر سئیں؟ کوڑا ہے۔ تے اے زہر ہے۔ اچھا جی۔ مال نہیں پی سڳدا۔ پی سڳدے نہ اساں بندے پاݨی پی سڳدے، ایݙے دے پیٹ ساݙے پھلے کھڑے نے، اے زہری پاݨی ہے۔ تے نہر دے بند ہووݨ دی وجہ توں تساں عمران خان کوں کیا آکھسو؟ عمران خان کوں بھلا کیا، ایسا ہی آ کہ جاندا پئے ساݙے نال چنڳا وفا کرے تے او وفا دے وفا نہ نہر ہے نہ خود مہنگائی جو او طول تے ڳئی کھڑے، غریب تنگ ہوں۔ نہ رہ کیا تھی نہ کمدوں، اور کیݙے مروں اساں؟ اے ویورز، میرے بیک سائیڈ تے تساں ہک نالا ݙیکھ سڳدے وے، جیں کوں لنڈا نالا آکھیا ویندے۔ تقریباً 10 سال توں اتھاں کر پاݨی میسر کائنی اور کسان بہت زیادہ پریشان ہن۔ پیوݨ دا پاݨی تاں بالکل وی کائنی۔ ساݙی حکومت وقت کوں ریکویسٹ ہے کہ ساݙا نہری نظام، چونکہ پاکستان دا نہری نظام دنیا دا سب توں بڑا نہری نظام ہے پیا، تے ساݙی حکومت وقت کوں اپیل ہے، ریکویسٹ ہے کہ ساݙا نہری نظام درست کیتا ونڄے اور کسان کوں سبسڈی ݙتی ونڄے۔ اور فرینڈز، اگر تساں چاہندے وے کہ ہیں ٹاپک دے اتے مزید اساں ہک ویڈیو بݨاؤں تاں کمنٹ سیکشن وچ ساکوں ضرور ݙسیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔